طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى بىز ئايدا بىر قېتىملىق ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن بۈگۈن ئاينىڭكى بىرىنچى كۈنى بىر ئورۇنغا جەم بولدۇق. بىزنىڭ بۇ ئاينىڭ بىرىدە بۇ ئورۇنغا جەم بولغانلىقىمىز، بىرى، ئۆزئارا قېرىنداشلار بىلەن دىدار كۆرۈشۈش ئارقىلىق ئۆزئارا ئۇخۇۋەتنى مۇستەھكەملەش، بىر-بىرىمىزگە بولغان كۆيۈنۈش، سېغىنىش، ھېسداشلىق قىلىش تۇيغۇسىنى مۇستەھكەملەش. شۇنىڭ بىلەن بىرگە، سورۇندا ئولتۇرغان قېرىنداشلار مەلۇم بىر غايە ئارزۇ بىلەن ھىجرەت قىلىپ چىققان قېرىنداشلار، مەيلى خېلى بۇرۇن چىققان بولسۇن، مەيلى يېڭىدىن كەلگەنلەر بولسۇن، مەيلى باشقا جىق جاپا تارتماي كەلگەن بولسۇن، مەيلى نۇرغۇن جاپا تارتىپ كەلگەن قېرىنداشلار بولسۇن، مۇتلەق كۆپ ساندىكى قېرىنداشلار مەلۇم بىر غايە بىلەن چەت ئەلگە چىققانلىق. چەت ئەلگە چىققاندىن كېيىن كۆڭۈلگە پۈككەن ئۇ بار غايىگە بەزەن جەھەتتىن مەلۇم مىقداردا يېتىشىش، بەزى ئىمكان تېپىلغان بولسىمۇ، بەزەن جەھەتتىن كۈتكەندەك بولماي قالىدۇ. بولماي قالغاندىن كېيىن ئىنسان روھى چۈشكۈنلۈككە ئۇچرايدىغان ئىش بار. ئۈمىدسىزلىك كاللىنى چىرمىۋېتىدىغان ئىش بار. روھىي چۈشكۈنلۈك، ئۈمىدسىزلىك، مانا بۇ ئەڭ چوڭ مۇسىبەت ئەمدى بۇ. ئەڭ چوڭ مەغلۇبىيەت. شۇڭا قۇرئاندا تەكرار نەچچە يەردە ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىد ئۈزمەڭلار دەپ ئاگاھلاندۇرىدۇ. ئۈمىد ئۈزگەندىن كېيىنلا ئۇ ئادەم ئاساسەن ئىش قىلمىسىمۇ بولىدۇ ئەمدى. چۈنكى كۆڭلى تەسلىم بولۇپ بولدى ئۇ. ئۈمىد ئۈزگەن مەن غەلىبە قىلالمايمەن دېگەن بولىدۇ. ئىش خوش يېقىپ قىلمايدۇ، قىلسىمۇ دەككە-دۈككىدە نەتىجىگە ئېرىشەلمەيدۇ. ئۈمىدۋار ياشاش لازىم. ئۈمىدۋار ياشاش ئۈچۈن ئاينداق ئىمانلىشىشقان بىر-بىرىنىڭكى تەشەببۇسىغا، تەرغىبىغا، روھىي ئىلھام بېرىشىگە ئېھتىياج تۇتقان سورۇنلار كۆپلەپ شەكىللىنىشى لازىم. بۇ پەيغەمبىرىمىزنىڭ سەلەپنىڭ دەۋرىدىن باشلاپ ھەپتىدە ھېچ بولمىغاندا بىر قېتىم ئاينداق ئىمانلىشىشقان سورۇنلار داۋاملىشىپ كېلىدىكەن. بىز ئۆزئارا قېرىنداشلارنىڭ ئوتتۇرىسىدا ھەپتىدە بىر، رايونلار ئوتتۇرىسىدا بولسا ھەپتىدە بىر، ھېچ بولمىغاندا 2 ھەپتىدە بىر بولسا، پۈتۈن مۇشۇ ئىستانبۇل مىقياسىدا ئايدا بىر قېتىم بولسىمۇ دىدار كۆرۈشۈپ، ئاش ئەينى ۋاقىتتىكى چەت ئەلگە چىققان غايىنى قايتا بىسى-بىسىمىزگە ئەسلىتىپ، شۇ غايىگە خىزمەت قىلىدىغان روھ مۇستەھكەملەنسۇن، تەجرىبىلەر ئىگىلەنسۇن. ما ئىستانبۇلنىڭ ھاياتىدىكى تىنچ، خاتىرجەم، باياشات ياشايدىغان مۇھىتقا ئادەتلىنىپ قالمايلى دېگەن مەقسەتتە توپلىنىۋاتىمىز. بىز ما سورۇندا ئولتۇرغانلىرىمىز نەچچەسى پىداكار، نەچچەسى جاسارەتلىك نۇرغۇن قېرىنداشلارنى ئۇچراتقانتۇق. ھازىر قېرىنداشلارنىڭ بەزىسى ئۇ خېلى چوڭ ئىش قىلىدىغان ئارزۇدا ئەمدى. چوڭ ئىشلار يەردىغۇ يوق. چوڭ ئىشقا مۇقەددەم بولىدىغان كىچىك سورۇندىمۇ تاپقىلى بولمايدىغان ئەھۋالدا. ئەمدى ئىزدىسە، ئۆيدىن ئائىلە بالا-چاقىسىنىڭ قېشى تېلېۋىزورنىڭ ئالدىدىن تاپقىلى بولىدىغان ئەھۋال شەكىللىنىپ قېلىقلىق. ئەينى ۋاقىتتىكى ئەھۋال بىلەن ھازىرقى ئەھۋالنى سېلىشتۇرغاندا، ئادەمنى ئويغا سالىدۇ ئەمدى. ئەجەب، مانداق بالا ئىدى بۇ، قانداق بولاپ بۇنداق بولۇپ قالدى دەپ ئىشەنگۈسى كەلمەيدۇ شۇ. سەۋەب، ئاينداق ھېلىقى روھنى تاۋلاپ تۇرىدىغان، شۇنىڭغا لايىق خىزمەت قىلىدىغان مەلۇم بىر پۇرسەت ساھىبى بولمىغاندىكىن، ئۇ ئىنسان، ئىنسان بەرىبىر باشقا نەرسىلەرنى ئۇنتۇپ قالغانغا ئوخشاش، ئۆزىنىڭ كاللىسىدىكى ئۇ غايىنىمۇ تەدرىجىي ئۇنتۇپ قالىدىغان ئىش بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە چەت ئەلدىكى ھايات ۋەتەندىكى ھاياتقا ئوخشىمايدۇ، ھەممەيلەن كۆرۈۋاتىسىلەر. قاچان زالىم تاجاۋۇزچىنىڭ ساقچىلىرى كېلىپ تۇتۇپ كېتە، قاچان خارلا، قاچان ھەر تۈرلۈك زۇلۇمغا ئۇچرارمىز دەيدىغان ئەندىشىدىن بىر نەۋئى خاتىرجەم بولۇپ قالىمىز شۇ. خاتىرجەم بولۇپ قالغان تۇرۇپ، داۋاملىق مۇنداق ياشايدىغاندىكىدەك، گويا ئۆلمەي مەڭگۈ ياشايدىغاندەك ئويغا كەپ قېلىپ، ئان ئۈستىمىزدىكى مەسئۇلىيەت ھەممىنى ئۇنتۇپ، بىر كىشىلىك ھالال ھارامنى نورمال ئىلغاپ جان باقىدىغان يولغا كەپ قالىدىغان ئىش بار. ھالال ھارامنى ئىلغاپ بىر كىشى جان باقىدىغان يول ئاۋامۇنناسقا نىسبەتەن ياخشى يول. پۈتۈن باشقا مۇسۇلمانلارغا قارىغاندا ياخشى ئىش. چۈنكى باشقىلار ئۇنىمۇ ئىلغىماقلىق ئەمدى. ئەمما مەلۇم بىر غايە بىلەن ياشاۋاتقان ئىنسانغا نىسبەتەن، ئا غايىنى ئۇنتۇپ، ئۆزۈڭنىڭ ئىرادەڭدىن ۋاز كېچىپ، بىر كىشىلىك تۇرمۇش قامدايدىغان ئەھۋالغا رازى بولۇشنىڭ ئۆزى پەۋقۇلئاددە چوڭ ۋابال، خاسارەت. مۇشۇ ۋابال، خاسارەتنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن شۇ ئۇچرىشىپ تۇرۇشقا تەۋسىيە قىلىۋاتىمىز. بۇ مائارىپ جەمئىيىتىنىڭ مەسئۇللىرى، مەيلى ھىدايەت ھاجىم بولسۇن، ئابدۇللا ھاجىم، باشقىلار بولسۇن، بەلكى 1000 ئادەم كەپ كەتسۇن، بۇلارغا بىر تىيىنلىق پايدىسى يوق. بىر ئادەم كەلمەي قاپ قالسا، بىر تىيىنلىق زىيىنى يوقكى. بىز نېمە ئىش قىلىپ بېرىمىزكى بۇلارغا؟ ھېچقانداق پايدىسى، زىيان، توقۇنۇش يوق. مەسىلەن، مۇشۇ قېرىنداشلارنىڭ بىر ئىرادىسىنىڭ تاۋلىنىشى، ئىسلامىي ئۇخۇۋەتنىڭ كۈچىيىشى، ئۆزئارا چۈشەنچىنىڭ مۇستەھكەملىنىشى باراۋەر ئاللانىڭ دىنىغا، شۇ مەزلۇم مۇسۇلمانلارنىڭ زۇلۇمدىن قۇتۇلۇشىغا باراۋەر خىزمەت قىلىپ قالساق ئەجەب ئەمەس. بۇ خىزمەتنى ھېچقانداق ئادەم يالغۇز قىلىپ بولالمايدۇ. بىز يالغۇز قىلىپ بولالمىغاندەك، ئاڭ قالغان قېرىنداشلىرىمۇ ئۆزىنىڭ ئۆيىدە يا ئىش يېرىدە ئولتۇرۇپ يالغۇز قىلىپ بولالمايدۇ بۇ ئىشنى. مۇشۇ خىزمەتنى ئورتاق قىلىپ قالساق دېگەندىن باشقا دەردى يوق ئەمدى. شۇڭا مۇشۇ تورنى تەشكىللىگەن قېرىنداشلىرىمغا ئاللا ئەجىر بەرسۇن. ئەمدى بىز بۇ يەردە مەلۇم بىر ئۆزلىرى زۆرۈرىيەتنى قويۇپ قويۇپ كېلىۋاتىمىز. بۇ تىلغا ئالغۇچىلىق ئىش ئەمەس. قېرىنداشلار، بىزنىڭ ۋەتەندە بىزنىڭ سەپداشلىرىمىز، ئۇستازلىرىمىز، شاگىرتلىرىمىز، قېرىنداشلىرىمىز جاننى ئالىقانغا ئەپ قويۇپ تۇرۇپ، قولدىن كەلگەن خىزمەتنى قىلىۋاتىدۇ شۇ. ئاشۇ تەلىم-تەربىيە بىلەن، دەۋەت بىلەن، باشقا ئەمەلىي خىزمەت بىلەن شۇغۇللانسا، جاننىڭ كېتىدىغانلىقى، پۈتۈن مال-مۈلۈكتىن ئايرىلىدىغانلىقى، تەسەۋۋۇر قىلغىلى بولمايدىغان ھەر تۈرلۈك ئازاب، مۇسىبەتلەرگە مۇپتىلا بولۇۋاتقانلىقى، شۇ ئازابلىق قاش بىلەن كۆزنىڭ ئارىلىقىدا كۆزگە كۆرۈنۈپ تۇرغانلىقى، ئاشۇنى ھېس قىلىپ تۇرۇپ، يەنە خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ. شۇ خىزمەت جەريانىدا شېھىت بولۇپ كېتىۋاتقانلار بار، تۈرمىلەردە يېتىۋاتقانلار بار، ئاللا ساقلاپ خاتىرجەم تۇرۇۋاتقانلار بار. شۇ قېرىنداشلارنىڭ قىلىۋاتقان ئۇ پىداكارلىق، ئۇ تىرىشچانلىقىنىڭ ئالدىدا چەت ئەلدىكىنىڭ قىلىۋاتقان ئىشى ئانچە، ھەر قانچە پىداكارلىق كۆرسىتىپ باققان تەقدىردىمۇ تىلغا ئالغۇچىلىق يوق. دەردى يوقكى، كىچىككىنە شەخسىي ئىشتىن كەچسە بولىدىغان ئىش. ئۆيدە خاتىرجەم ئولتۇرۇۋاتقان ئىشنىڭ ئورنىغا يولغا چىقسام بولىدىغان نەرسە. يا بىردەم بالىلىرىڭنى ئوينىتىۋاتقان ئۇ ئىشنىڭ ئورنىغا چىقساڭلا بولىدىغان نەرسە. بىز كىم؟ ئۇلار شۇ. ئەجەبا ئۇلار ئەڭ ئەدناسى 5 يىل، 10 يىل قورساق تويغۇدەك نان يوق، تاياق، زۇلۇم. ئاشۇنداق كۈن كۆز ئالدىدا كۆرۈنۈپ تۇرۇۋاتقان، ھەتتا مۇددەتسىز ئۆلتۈرۈلۈۋاتقان ھەر شەكىلدە. شۇ ئەھۋالنى كۆزى بىلەن كۆرۈپ تۇرۇپ، يەنە نۇرغۇنلىغان خىزمەتلەرنى ئىشلەۋاتىدۇ. شۇنچىۋالا ئەزىيەت، زۇلۇمغا قارىماي، 10 يىل، 20 يىل، 25 يىل تۈرمىدە يېتىپ، ئاي، تۈرمىگە كىرگەن كۈنى قايسى غايە، قايسى ئىدىيە بىلەن كىرگەن بولسام، شۇ ھاياتى بويىچە شۇ ئىرادىدىن قەتئىي ۋاز كەچمەي، 20-30 يىلنىڭ مابەينىدە شۇنچىۋالا ئەزىيەتكە سەبرى قىلىۋاتقان نۇرغۇن سەپداشلىرىمىز بار. ئاللا رازى بولسۇن. ماۋۇ ئىرادە ئەمدى. ئۆگىنىشكە، ئالقىشلاشقا تېگىشلىك روھ بۇ. ئاشۇلار، بوپتۇ، مەن سېنىڭ گېپىڭ كىچىككىنە ماقۇل دەيمەن دېسە، ئاللىبۇرۇن چىقىش ئېيتقان ئادەمدە. نېمە دەيتتىڭا، مەن ھەق ئۈستىدە مۇستەھكەم تۇرۇپ، ۋىجدانىم، ئىمانىم بىلەن ياشايمەن. سېنىڭ گېپىڭ، قىلىۋاتقان ئىشىڭ خاتا. خاتاغا مەن قوشۇلمايمەن، دەپ تۇرغاچقا، 20 يىل، 25 يىل بولغان قېرىنداشلار تۇرۇۋاتىدۇ. بۇ پىداكارلىق، بۇ جاسارەت. ھەممەيلەن ئاللا شۇ قېرىنداشلاردىن ئۆرنەك ئېلىش، ئاشۇلارغا ۋاپادارلىقى ھېچ بولمىغاندا شۇ قېرىنداشلارنى شۇ زۇلۇمدىن قۇتقۇزۇشقا، قول تىقىشقا پېتىنالمىغان، ئىمكانىيەت تاپالمايۋاتقان تەقدىردىمۇ شۇ قېرىنداشلارنىڭ ھەققىدە داۋاملىق دۇئا قىلىپ تۇرۇش بولسىمۇ. ئاللا بىزنى مۇۋەپپەق قىلسۇن. ئەمدى بۈگۈن بۇ ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن پەقەت بىر مەسىلىنى ئەسلىتىپ ئۆتمەكچى. پۇرسەتنى قولدىن بەرمەسلىك. پۇرسەتنى قولدىن بەرمەسلىك. ئىبن ئابىدىننىڭكى مىنھاجۇل قاسىدىن دېگەن كىتابتا كۆرۈۋېتىپ، بىر قىسسە كاللامغا تەسىر قىلدى. شۇ پۇرسەتنى قولدىن بەرمەسلىك ھەققىدە. شۇنىڭ شۇ قىسسىنى قېرىنداشلار بىلەن ئورتاق مۇزاكىرىلىشىشنى مۇۋاپىق كۆردۈم. ئۇ قىسسە بىر ئايال بىلەن ئەمىرۇل مۇئمىنىن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئوتتۇرىسىدا يۈز بەرگەن بىر قىسسە ئىكەن. شۇ قىسسىنى بىز قىسقىچە، بۇ قىسسىنى رىۋايەت قىلغان ئادەم قەتادە. قەتادە سەلەپنىڭ ئەڭ كاتتىلىرىدىن بىرى، ھەممەيلەن بىلىمىز. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ مەسچىتتىن چىقىۋاتاتتى. يېنىدا جارۇد ئىسىملىك بىر ياردەمچىسى، خىزمەتچىسى بىللە ئىدى دەيدۇ. ئىككىيلەن مەسچىتتىن چىقىۋاتاتتى دەيدۇ. چىقىۋاتقان ئۇشتۇمتۇت بىر ئايال بىلەن دوقۇرۇشۇپ قالدى يولدا دەيدۇ. ئىككىيلەننىڭ مەسچىتتىن چىقىشى بىر ئايالنىڭكى يولدىن كېلىۋېتىشى ئىككىيلەن ئۇچرىشىپ قالدى دەيدۇ. ئۇچرىشىپ قالغاندىن كېيىن ھېلىقى ئايال، يولدىن كېتىۋاتقان ئايال يول ئۈستىدە ئىككىيلەن ئۇچرىشىپ قالدى. راۋى شەك قىلىپ قاپتۇ. ھېلىقى ئۇچرىشىپ قالغان ئايالغا ھەزرىتى ئۆمەر سالام قىلىپ، ھېلىقى ئايال ھەزرىتى ئۆمەرنىڭ سالامىغا جاۋاب قايتۇردىمۇ؟ يا ئا ئايال بۇرۇن سالام قىلىپ، ھەزرىتى ئۆمەر جاۋاب قايتۇردىمۇ؟ ئىككىسىنى خاتىرىلىمەي قىلىپ بىرسى بولغاندا دەيدۇ. ئىككىيلەننىڭ بىرسى بىرگە سالام قىلدى، جاۋاب بەردى. يەنى سالاملاشتى. سالاملاشقاندىن كېيىن ھېلىقى ئايال ھەزرىتى ئۆمەرگە، يا ئۆمەر، أحدتك وأنت تسمى عمير في سوق عكاظ تصارع الصبيان دەيدۇ. مەن سېنىڭ كىچىكىڭدىن بىلىمەن. كىچىكىڭدىن باشلاپ. سەن ئۇكاز بازىرىدا كىچىك بالىلار بىلەن چېلىش ئوينايدىغان بىر بالا ئىدىڭ. كىچىك ھالىتىڭدە بىر گۆدەك بالا ئىدىڭ. شۇ ۋاقىتتىن تارتىپ بىلىمەن سېنى. كېيىن چوڭۇپ ئۆمەر بولدۇڭ. مانا بۈگۈن كەلگەندە چوڭۇپ ئەمىرۇل مۇئمىنىن بولدۇڭ دەيدۇ. مۇئمىنلارنىڭ ئەمىرى دەپ ئاتالدىڭ. سەن بالا ۋاقتىڭدىن باشلاپ، مەن سېنى ناھايىتى ياخشى بىلىمەن، دەپ بۇنىڭ چوڭلاپ ئۆمەرگە ئايلانغانلىقى، ھازىر مۇئمىنلارنىڭ ئەمىرىگە ئايلانغانلىقىنى خاتىرە سىپىلاپ، ئايال ھەزرىتى ئۆمەر شۇنداق ئېيتكەن، فاتق الله في الرعية. سەن قول ئالدىڭدا ئىشلەۋاتقان خىلاپەت دائىرىسىدىكى كىشىلەر ھەققىدە ئاللادىن قورقۇشۇڭ لازىم، دەيدۇ. يولدىن كېتىۋاتقان ئايال، ئەمىرۇل مۇئمىنىن چىقىۋاتقان كىشى. سالاملىشىپ بولغاندىن كېيىن، ئا گەپنى دەپ بولاپ، سەن، سېنىڭ خەلقىڭ، سېنىڭ ھاكىمىيىتىڭ ئاستىدا ياشاۋاتقان كىشىلەر ھەققىدە تەقۋادارلىق قىلىشىڭ لازىم. ئاللادىن قورق دەپ، ما خەلقنى ئاللادىن قورققان تەقۋادارلىق قىلغان ھالەتتە ئىلاھىي ئادالەت بىلەن ئىدارە قىلىشىڭ لازىم ئۇنى، دېگەن مەسىلە ھەققىدە ھەزرىتى ئۆمەرگە ئاگاھلاندۇرۇش بەردى دەيدۇ. ئاگاھلاندۇرۇش بېرىپ بولاپ، ئان ئىككىنچى قېتىم دېدىكى، واعلم أنه من خاف الموت خشي الفوت دەيدۇ. ياشانغان ئايال. بىرىنچى قېتىمدا قىلغان نەسىھىتىم، ئاللاغا تەقۋادارلىق قىل خەلقىڭ ئالدىدا، دەپ بولاپ، سەن بۇنى ئېنىق بىلىۋېلىشىڭ كېرەككى، قانداق بىر ئادەم ئۆلۈمدىن قورقىدىكەن، ئۆلۈمدىن راست قورقىدىغان ئادەم پۇرسەتنىڭ قولدىن كېتىپ كېتىشىدىن ئەلۋەتتە قورقىدۇ. سەن مادامىكى ئۆلۈمدىن قورقۇتقان بولساڭ، قىيامەت ئاللانىڭ ئالدىدىكى دۇنيادىكى قىلمىشىڭدىن ھېساب بېرىشىڭنى چىن پۈتسەڭ، سەن پۇرسەتنى قولدىن بەرمەسلىكىڭ لازىم، دېدى. ئىككى ئېغىز گەپ. مەن خاپەل مەۋت، خەشيەل پەۋت. ئاللادىن قورققان، ئۆلۈمدىن قورققان ئادەم پۇرسەتنى قولدىن بەرمەيدۇ، دەيدۇ. دەپ گېپىنى ئاخىرلاشتۇرىدۇ بۇ ئايال، دەيدۇ. گېپىنى ئاخىرلاشتۇرۇپ ئىككى ئېغىز گەپ بىلەن ھەزرىتى ئۆمەر ئايالنىڭ سۆزىنى ئاڭلاپ قاتتىق يىغلاپ كەتتى، دەيدۇ. يىغلاپ كەتكەندىن ئىندىكى قارال جارۇت دېگەن كىشى قاتتىق ئاچچىقى كېلىپ، ھېلىقى ئايالغا، سەن ئەمىرىل مۆمىنىنغا بۇنداق قوپال گەپ جۈرئەت قىلدىڭا سەن؟ سەن بۇ ئەمىرىل مۆمىنىن يولدا كېتىۋاتسا، بۇنىڭغا مانداق قوپال گەپ قىلىشقا جۈرئەت قىلدىڭ بىر. ئىككىنچىدىن، ۋە ئەبكەيتەھۇ، بۇنى يىغلىتىپ قويدۇڭغۇ، دەپ جارۇتنىڭ قاتتىق ئەرۋايى ئۇچۇپ، ھېلىقى ئايالغا مالامەت قىلىشقا باشلىدى، دەيدۇ. سەن بىر ئايال سۈپىتى ئىشىڭنى قىلماي، نېمە ئۇ ئەمىرىل مۆمىنىنغا تەپ تارتماستىن، جۈرئەتىنى، قاراملىق بىلەن بۇنىڭغا گەپ قىلىسەن؟ ھەم گەپ قىلىپمۇ يىغلاتتىڭغۇ بۇنى، كۆڭلى پەرىشان قىلدىڭ بۇ ئادەمنى، دېدى. دېگەندىن كېيىن، فەقال ئۆمەر، دېدى. ئۆمەر دە، ھە؟ قوي بۇ ئايالنى، بۇنىڭ ئايرىلاشما. بۇ ئايالغا سەن چېقىلما، دەپ توساپ بولاپ جارۇتنى. دەيدىكى، ئەما تەئرىفۇ ھازىھى، سەن بۇ ئايالنى تونۇمامسەن، دېدى ھەزرىتى ئۆمەر خىزمەتچىسىگە. تونۇمامسەن دەپ بولاپ، ھىيە خەۋلە بىنتى ھەكىم، ئەللەتى سەمىئەللا قەۋلەھا مىن فەۋقى سەماۋاتىھى. بۇ ھەكىمنىڭ قىزى خەۋلە دېگەن ئايال بۇ. بۇ ئايالنىڭ ئاۋازىنى مەن ئەمەس، ياراتقان رەببىم يەتتە قات ئاسماننىڭ ئۈستىدە ئاڭلاغلىق. بۇ ئايالنىڭ ئاۋازىنى ئاللا ئاڭلاپ، بۇ ئايالنىڭ مەسىلىسى ھەققىدە ئايەت نازىل بولغان ئاياللارنىڭ بىرى بۇ، دەپ ھەزرىتى ئۆمەر جارۇتنى مۇشۇ شەكىلدە كايىپ گەپتىن توختاتتى، دەيدۇ. مېنىڭ گەپنىڭ ئاخىرىدا، فەئۆمەر ۋاللاھى ئەھرا ئەن يەسمەئە كالامەھا. مەن ئاللا بىلەن قەسەم قىلىپ ئېيتىمەنكى، بۇ ئايالنىڭ گېپىنى ئاللا ئاڭلىغان يەردە، مەن بىر ئاللانىڭ ئاجىز قۇلى بولۇش سۈپىتىم بىلەن بۇ ئايالنىڭ گېپىنى ئاڭلاشقا ئەلۋەتتە لايىقمەن. نېمە دېسە ھەقلىق. گېپىنى تىڭشايمىز بۇنىڭ، دەپ ھەزرىتى ئۆمەر مۇشۇ شەكىلدە جارۇتقا چۈشەنچە بەردى، دەيدۇ. ئەمدى بىز بۇ قىسسىدىكى پايدىلىنىۋاتقان تەرەپلەردە ئەمدى مۆمىن مۇسۇلمانلارغا پەۋقۇلئاددە يۇقىرى تەربىيەۋى ئەھمىيىتى بولغاچقا، قاتادىن بۇ قىسسىنى نەقىل قىلغىلىق. بۇ قىسسىدىن بىر نەچچە تۈرلۈك مەسىلىلەرنى چۈشىنىش مۇمكىن. بىرى، مەسچىتتىن چىقىۋاتقان ھەزرىتى ئۆمەر، ياردىن كېتىۋاتقان بىر ئايال سالاملىشىپتۇ. ئىنسان ھەر قانچە تەقۋادار بولام، ھەزرىتى ئۆمەرچە تەقۋادار بولا. شەرىئەتتە ھارام قىلىنغان نەرسە يات ئاياللار بىلەن يات ئەرلەرنىڭ ناشايان بىر شەكىلدە ئارىلىشىش مەسىلىسى، بۇ ھارام قىلىنغانلىق. يات ئەر بىلەن يات ئايالنىڭ ئۈچىنچى بىر شەخس يوق، يالغۇز ئورۇندا قېلىپ قېلىشى، بۇ ھارام قىلىنغانلىق. ئۆزئارا مۇئامىلىنىڭ ئىچىدىن. يەنى زىنا ۋە زىنانىڭ سەۋەب ئۇرۇلغان ئامىل ئۇلا ھارام ئەينەن. ئۇنىڭدىن باشقا، ئۆزئارا ئىجتىمائىي مۇناسىۋەتتە يات ئاياللارغا يات ئەرلەرنىڭ تىكىلىپ تەكرار قارىشى دۇرۇس ئەمەس. يات ئاياللارنىڭكى سىرتى يات ئەرلەرنىڭ دىققىتىنى جەلپ قىلىدىغان شەكىلدە ئۆزىنى تۈزەشتۈرۈپ، مانداق كوچىغا چىقىشى، بۇ دۇرۇس ئەمەس. ئەمما نورمال سالاملىشىش، ئېلىم-سېتىم، بۇ مۇئامىلە شەرئەن دۇرۇس. سەلەفنىڭ دەۋرىدىن باشلاپ پۇقاھالار بۇنىڭغا مۇشۇ شەكىلدە قاراپ كېلىگلىك. ئەنە بىزنىڭ دەۋرىمىزگە كەلگەن ۋاقىتتا يا ئوڭچىللىق، يا سولچىللىق دېيىشىپ كېتىگلىك. ئاۋامۇنناس، بەلكىم مۇتلەق كۆپ سانلىق تەشكىل قىلىۋاتقانلار، خۇسۇسەن ئايال قېرىنداشلار، ئاللا ئىسلاھ قىلسۇن. ئاش ئېرىنىڭ ئالدىدا تۈزەشتۈرمىگەن ئۆزىنىڭكى ئۈستى بېشىنى سىرتقا چىققان ۋاقتىدا تۈزەشتۈرىدۇ ئەمدى. ئېرىنىڭ دىققىتى جەلپ قىلىش، كۆڭلىنى ئۇتۇش ئۈچۈن كىيمىگەن ئېسىل كىيىملىرىنى سىرتقا چىققاندا كەيدى. ئۆيدە ئۆزىنىڭ ئەڭ لازىم بولۇۋاتقان ئادەم قەلبىنى ئۇتۇش، ئۆزىگە جەلپ قىلىش، پەقەت قولدىن چىقارماس تېگىشلىك ئادىمى ئېرى. ئۇنداق بولغاندىكىن ئۆزىنى تۈزەشتۈرۈلسۇن، ھەر خىل گىرىم، پاكىز، رەتلىك كىيىنىش ھەممىنى ئۆزىنىڭ ئېرى ئۈچۈن قانچە كىيسە، ئا مەقسەتتىن ساۋاب بولۇۋاتقان ئىش. ئەمما ئېرىنىڭ ئالدىدا ئۆيدە پەلىپەتىش كىيىمى بىلەن يۈرىدىغان گەپ. ئان سىرتقا ماڭىۋاتقان ۋاقىتتا، يات ئادەمنى كۆرىدىغان ۋاقىتتا، ئاللا ئىسلاھ قىلسۇن، تاس قىلغىلى قىلىق تېپىلماي قېلىپ قالغىلى. مەيلى ئۆزىگە خۇشپۇراق بىر نەرسە باشقا ھارامدا. ئۇنىڭ تەسىرىگە ئۇچرىغان ئادەم بىر جىنايەتچى، سەن بىر جىنايەتچىدە. مۇتلەق كۆپ ساندىكى ئادەمنى بۇ نۇقتىغا دىققەت قىلماقلىق، ئىسلامنىڭ ما تەرەپتىكى پىرىنسىپىغا ئەمەل قىلماقلىق. ناھايىتى ئاز ساندىكى قېرىنداشلار، ئاللا رازى بولسۇن، ئىسلامغا ئۆزى نېمىنى ئۆگەنسە، ئۆگەنگىنىگە ياخشى ئەمەل قىلىدىغان بىر روھ بىلەن يېتىشىگلىك. ياخشى ئەمەل قىلىقلىق. خۇسۇسەن ھىجاب مەسىلىلىرى، ساقال مەسىلىلىرى، مەھرەمىيەت مەسىلىلىرىدە ياخشى دىققەت قىلىقلىق، ئاللا رازى بولسۇن. بۇنىڭ بۇ تەرەپتىن ئالقىشلاش لازىم. ئان بۇنىڭ بەزى ئايدىڭلاشمىغان مەسىلىلەر، ئەرلەر بىلەن ئاياللارنىڭ، مەسىلەن، نورمال شەكىلدە مەلۇم بىر ئېھتىياجنىڭ تۈپەيلىدىن پاراڭلىشىش مەسىلىلىرى، سالاملىشىش مەسىلىلىرى ۋە ھاكازانىمۇ دۇرۇس ئەمەس مەسىلىنىڭ قاتارىغا كىرگۈزىدىلىك ئەمدى. بۇ سولچىللىقتا ئېشىپ كەتكەنلىك ئەمدى بۇ. بىز قانداق بىر مەسىلىنى ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى رۇخسەت قىلغان نەرسىنى سىز چەكلەيدىكەنسىز، بىر پاسات كېلىپ چىقىدۇ يەردە. ئۇنىڭ ئۈستىگە ئەجەبلىنەرلىك ئىش، بولىلىق يات، ناتونۇش، پاسىق، مانداق ئادەمنى بولسا ئۇنىڭ ئالدىدا مەيلى. گەپلەشمەك دۇرۇس. ئەمما بىراز ئۆزىگە ئوخشاش تەقۋادار، ئۆزىنىڭ قېنى بار، مۇنداق ياخشى ئادەم بولۇپ قالسام، قەتئىي پاراڭلاشسا بولمايدىكەن، ئاڭ شەكىللىنىپ قېلىدۇ. ئەجەبا، كوچىنىڭ ئادەملىرى بىلەن پاراڭلاشسا بولىدىكەن-ھە. ئۇ كۆرسە مەيلى، گەپلەشسەڭ. ساڭا ئوخشاش بىر تەقۋادار، ياخشى ئادەملەر بولمايدۇ. بۇ ئىسلامدىن توغرا چۈشەنمىگەنلىك. ھەزرىتى ئۆمەر سالاملاشتى. مەيلى ئا ئايال سالام قىلغان بولسۇن، مەيلى خەۋلىگە ھەزرىتى سالام قىلسۇن. رىۋايەت قىلىنغانلىق. خۇلەپائى راشىدىن، دىننى ئەڭ ياخشى چۈشەنگەن ئادەملەر. ئىككىنچىدىن، ھەزرىتى ئۆمەر ئەمىرىل مۇئمىنىن بولۇش بىلەن تۇرۇپ، بۇ بىرلا مەسىلە ئەمەس. يەنە باشقىلىق ئاياللارنىڭ مەھرى مەسىلىسى ھەققىدە چەكلىمە قويىمەن دېگەندىن كېيىن، ئايالدىن بىرسى ئورنىدىن تۇرۇپ، ئاللا قۇرئاندا چەكلىمە قويماي، مۇتلەق دەۋاتسا، سەن ئاللا چەكلىمە قويغان، قويمىغان چەكنى سەن قويامتىڭ؟ دەپ بىر ئايال خۇتبە ئوقۇۋاتقان ھەزرىتى ئۆمەرگە ئېتىراز بىلدۈردى. ئۆمەر شۇ يەردە، «أخطأ عمر، أصابت المرأة» دەپ توختاقلىق. مەن خاتا كەتتىم، ما ئۆمەر، ما ئايالنىڭ گېپى راست دەپ. ئىسلام بۇ. ئاياللار ئاينداق جاسارەتلىك بولۇشى لازىم. ئاياللارنىڭ گېپى توغرا بولسا، سەن مىڭلىغان ئادەم بار سورۇندىمۇ خاتا كەتكەن بولساڭ، مۇشۇ ئايالنىڭ ئالدىدا ئۆزۈمنى سۇندۇرامتىم دېمەي، خاتالىقىڭنى تەن ئېلىشىڭ لازىم. ما ئايالنىڭ گېپى توغرا، مەن خاتالىشىپتىمەن، ئا ئايەتتە ماڭا ئەسلەتتى دەپ رەھمەت ئوقۇغلۇق. ئىسلام بۇ. ئاياللارنىڭ، ئەرلەر، ھەتتا باشقا مۇئمىنلارنىڭ خەلقى خاتا كەتسە، قوپاپ تۈزۈش ھەققى بار. شۇ يەردىمۇ ھېلىقى ئاياللارغا ھەزرىتى ئۆمەر بولمىسا، خۇلەپائى راشىدىننىڭ ئىچىدە بىراز قاتتىق قول سىياسەت قىلىش مەشھۇر ئادەم. ئۆزىنىڭ تەبىئىتىمۇ بۇ. شۇنداق ئادەم تۇرۇپ، شۇ ئادەمنىڭ ئالدىدا ئايالى قورقماي، ئۆزىنىڭ گېپىنى دېيەلەيدىغان ما خەۋلە بىنتى ھەكىمگە ئوخشاش نەسىھەت قىلالايدىغان ئايالغا ئوخشاش، سەن خاتا كەتتىڭ دەپ ئېتىراز بىلدۈرەلەيدىغان ماندا ئەھۋال شەكىللەندى. كىم ئېلىپ كەلدى بۇنى؟ ئىلاھىي ئادالەت. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانىڭ ئېلىپ كەلگەن ئىلاھىي ئادالەتنىڭ سايىسى ئاستىدا ئاش ئاياللىغىمۇ ئاشۇنداق جۈرئەت پەيدا بولغانلىق. كىم ھەق ئۈستىدە بولسا، مەيلى ئايال بولسۇن، كىچىك بالا بولسۇن، ھەتتا قۇل بولسۇن، ئۇ ئالقىشلىنىقلىق. كىم خاتا كەتكەن بولسا، مەيلى دۆلەتنىڭ رەھبىرى بولسۇن، مەيلى كاتتا بايۋەچچە بولسۇن، مەيلى دېھقان چارۋىچى بولسۇن، ئۇ تەنقىد قىلىنىقلىق. بىزنىڭ دەۋرىمىزدە شۇ چوڭ بايۋەچچىلەر، چوڭ ئەمەلدار بولۇپ قاپ قالسا، ئۇنىڭ كۆڭلى رەنجىتىشكە بولمايدۇ. خاتاغا چىقىپ قاپ قالسىمۇ دېسەك، چاتاق چىقىدۇ دېمەسلىك لازىم. ھەر ئىككىلا تەرەپ گۇناھكاردا، ماندا ئاڭ شەكىللىنىپ قالىدۇ. پۈتۈن ئىش ئۈستىدە تۇرغانلار ئۆزىنىڭ ھەر قانداق بىر خەلقىنىڭ ئۆزى ئۇيغۇن كۆرگەن بىر شەكىلدە تەنقىد قىلسام، تەنقىدنى تەن ئالىدىغان، كۆتۈرىدىغان بولۇش لازىم. بىز ھەزرىتى ئۆمەردىن بۇ يەردە ئەڭ ئاددىي بىر ئادەم تەنقىد قىلسىمۇ، ئورۇنلۇق تەنقىدنى قوبۇل قىلىدىغان، تۈزىتىدىغان بىر سەمىمىيەتنى ئۆگىنىشىمىز لازىم. مەن ما جەمئىيەتنىڭ يا جامائەتنىڭ مەسئۇلى تۇرسام، ماڭا مۇنداق دەمدۇ بۇ دەپ غۇرۇرغا ئېلىش، بۇ توغرا بولمايدۇ-دە. كىمنىڭ ھەققى بولسا، ئاددىيدىن بولسىمۇ، شۇ كۈچلۈك. شۇنداق بولۇشى لازىم. بىز مەلۇم بىر جامائەتنىڭ ئەربابى يا ئالىم ئۆلىما يا چوڭ بايۋەچچە بولغان سەۋەبتىن نورمالراق بىر ئادەم تەنقىد قىلالمايدىغان، ئەيمىنىپ، تەنقىد قىلسام ئاچچىقى كېلىدىغان ئەھۋال شەكىللىنىپ قېلىقلىق. بۇ ئاللانىڭ رىزالىقى ھەققىدە ھەر قانداق كىشى مالامەتتىن قورقماسلىقى كېرەك. تەنقىد قىلغۇچى ئاشۇنداق جاسارەت بولۇشى لازىم. ئۇ كاتتا ئەرباب ئاللادىن قورقۇشى لازىم ئۇ. ئاللادىن قورقۇپ، ئۆزىدىكى خاتالىقنى تەن ئېلىشى لازىم. ئىسلام دۇنياسى بۇ روھنى يوقىتىپ قويغانلىق. دۇنيانىڭ قانداق يېرىگە قارىسا، مەسئۇلىيەت ئۈستىدە تۇرغانلار ئاساسەن يا نائەھلى، يا مۇستەبىت. مانداق بىر خاپىلىقتا. خەلقمۇ ئاشۇنىڭغا گۇناھ قىلىقلىق، قاراپ تۇرۇقلۇق. خەلقمۇ جىنايەتچىچۇ. ئاغدۇرا ئۇنى. ھېمىش كەينى يۈرمەي. سېنىڭ رىزقىڭ ئاللانىڭ قولىدا بولغاندىكەن. ھەر ئىككىلا تەرەپ گۇناھكاردا، جىنايەتچى. شۇڭا بۇنىڭدىن كېيىن ئاللانىڭ دىنىنىڭ ئالىي قىلىنىشى، مۇسۇلمانلارنىڭ ئىززىتىگە خىزمەت قىلىدىغان ئادەملەردىن ماندا روھ بولۇشى لازىم. ھېچ بىر ئايال يا، شۇ ئايالدا بولغان جاسارەت بىزدىن بولۇشى لازىم. كىم ھەق گەپنى قىلسا، ھەق ئىشنى قىلسا، قورقماي قوللىيالايدىغان، خاتا بولۇپ قالسام، دەرھال ئېتىراز بىلدۈرەلەيدىغان، تەنقىد قىلالايدىغان ماندا روھ بولۇشى لازىم. يا ھەقنى ياخشى قوللىمايدىغان، يا خاتاغا رەت بەرمەيدىغان ماندا ھالەت ئىسلامنىڭ روھىغا تامامەن خىلاپتا بۇ. ئەمدى بىزنىڭكى بۈگۈنكى مۇشۇ مەۋزۇغا مۇناسىۋەتلىك قىسمىم ھەزرىتى ئۆمەرگە خانىمنىڭ قىلغان نەسىھىتىدىن، كىمكى ئۆلۈمدىن قورقىدىكەن، پۇرسەتنى ھەرگىز قولدىن بەرمەيدۇ، دېدى. بىز ھەممەيلەن ئۆلۈمدىن ئەلۋەتتە قورقىمىز. تەسەۋۋۇر قىلىپ باقساق، ئۆلگەنلىكىمىز، جىنازىغا سېلىنىپ ئېلىپ مېڭىشىمىز، قەبرىگە كۆمۈلگەن ئەھۋاللار، بۇلار بۇ چەت ئەلدە سېمونت ئورنىنىڭ ئىچى يا زەي چىقىپ تۇرۇۋاتقان ئازگالغا كۆمۈلگەن ئەھۋالنى تەسەۋۋۇر قىلىپ باقساق، ئادەم تەبىئىي شۈركىنىدۇ. ئەمدى ۋەتەندىغۇ گونىڭ ئىچى خېلى راھەت ئەمدى قۇرۇق. چەت ئەلدە خاپىلىق بۇ. ئاللا تائالا ما ھالەتتە دۇنيادىن كېتىشتىن ھەر قانداقىنى ھەممىمىزنى ساقلىسۇن. بىر قۇرۇق ئېگىز يەردە شەرەپ بىلەن دۇنيادىن كېتىشكە ئاللا مۇۋەپپەق قىلسۇن ھەممەيلەننى. شۇڭا بىز ئۆلۈمدىن ھەممەيلەن قورقىمىز. ما ئۆلۈمدىن قورققان ئايالنىڭ ھەزرىتى ئۆمەرگە قىلغان نەسىھىتى شۇ. ئا گەپنى ئاڭلاپ يىغلاپ كەتتى. ئۆلۈمدىن قورققان ئادەم پۇرسەتنى قولدىن بەرمەيدۇ دەيدۇ. پۇرسەتنى قولدىن بەرمەي نېمە ئىش قىلىدۇ؟ ئىسلامغا، مۇسۇلمانلارغا پايدا توختىماي ئىش قىلىدۇ دېگەن بولىدۇ. تا جىھادتىن باشلاپ ئۇنىڭ تۈۋىنى ئاددىي بىر مۇسۇلماننىڭ دەردىگە دەرمان بولغانغا قەدەر. ئەمما مەلەسەپ، پۇرسەتنى قولدىن بەرمەسلىك مەسىلىسى كەلگەندە، ھەممەيلەن مۇشۇ سورۇندا ئولتۇرغانلارنىڭ ئىچىدىن مەن ئىستىسنا قىلىدىغانغا ئادەم تاپالمايمەن زاتەن. ئىستىسناسىز ھەممەيلەن مۇشۇ نەسىھەتنى بىر ئويلاپ بېقىش لازىم. ھەزرىتى ئۆمەر تەسىرلىنىپ يىغلاپ كېتىپتۇ، بىر ئايال ئۆمەرگە قىپتۇ نەسىھەتنى، ئۆلۈمدىن قورقۇتقان ئادەم پۇرسەتنى قولدىن بەرمەيدۇ دەپ. مەن ئاللا يارىتىپ بەرگەن بۇ پۇرسەتتىن، بۇ ۋاقىتتىن پايدىلىنىپ نېمە ئىش قىلىۋاتىمەن؟ ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مۇسۇلمانلارنىڭ دەردىگە دەرمان بولۇش، ئۆزەمنىڭ ئائىلە جەمەتىمگە بەخت ئېلىپ كېلىش، ئۆزەمنى دۇنيانىڭ زۇلمىدىن قۇتقۇزۇپ، جەننەتكە داخىل بولۇشقا مۇشەررەپ بولۇش ئۈچۈن نېمە ئىش قىلىۋاتىمەن؟ بۇنىڭ مۇقەددىمە سۈپىتىدە كۈندىلىك 24 سائەتلىك ۋاقىت جەريانىدا ئاللا يارىتىپ بەرگەن مۇشۇ پۇرسەتنى نېمىگە ئىشلىتىۋاتىمەن؟ بۇنىڭنى ھېسابلىشىپ بېقىش لازىم. كۈنىگە 1 سائەت ۋاقىت بىكار كەتسە، ئايدا 30 سائەت كېتىدۇ دېگەن گەپ. 5 سائەتتىن كەتسىچۇ؟ كۈنىگە 5 سائەتتىن ۋاقىت كوچا ئايلىنىش، تېلېۋىزور بىكار كەتسىچۇ؟ ئايدا 150 سائەت ۋاقىت بىكار كېتىدۇ دېگەن گەپ. ئەڭ گالۋاڭ ئادەم بولۇپ، 1 سائەتتە بىردىن ئايەت ياداسا، 1 سائەتتە 1 مىنۇت ياداپ بولىدۇ ئەسلى. 1 مىنۇتتا. 1 سائەتتە بىر ئايەت ياداسا، ئايدا 150 ئايەت ياداپ قالىدۇ دېگەن گەپ. ئۇ 150 سائەتتە باشقا نېمە ئۆگەنسە، ئايدا بىردىن كەلىمە ئۆگەنسە، چەت ئەل تىلى ئۆگىنىمەن دەپ، 150 دانە سۆزلۈك ئۆگىنىدۇ دېگەن گەپ. مۇشۇنچە بالا مۇھىم ۋاقىتنى بىز قانچىلىك ۋاقىتتا ئاللاغا ئىبادەت قىلىۋاتىمىز؟ قانچىلىك ۋاقىتتا پەرز ئىبادەتكە ھازىرلىق قىلىۋاتىمىز؟ قانچىلىك ۋاقىت بۇنىڭدىن كېيىنكى خىزمەتكە تەييارلىق سۈپىتىدە ئۆزىمىزنى ھەم ئىلمىي، ھەم تەقۋالىق، ھەم جىسمانىي جەھەتتىن يېتىشتۈرۈۋاتىمىز؟ بۇنىڭغا قاراپ بېقىش لازىم. شۇ پۇرسەتنى قولدىن بەرمەس، ھەممىسى كىرىپ كېتىدۇ بۇنىڭ ئىچىگە. ناھايىتى كەڭ بىر ساھە. ۋاقىتنى ئۇزارتماسلىق ئۈچۈن بۇنىڭ ئىچىگە كىرمەيمىز. ئەڭ ئاخىرىدا گەپنى خۇلاسىلىساق، چەت ئەلگە نېمە دەپ چىقتۇق؟ ئاللا بىزگە قانداق ئىمكانىيەتنى ھازىرلاپ بېرىۋاتىدۇ؟ ئاللا يارىتىپ بەرگەن مۇشۇ ئىمكانىيەتتىن پايدىلىنىپ بىز كۈندىلىك ۋاقتىمىزنى قانداق ئۆتكۈزۈۋاتىمىز؟ بۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلماقچى؟ ئەگەر بىز قانداق بىر ياخشى ئىشقا ئۆزىمىزنى لايىق قىلىپ ھازىرلىساق، شۇ ئىشقا ئاللا بىزنى مۇۋەپپەق قىلىدۇ. نۇرغۇنلىغان كاتتا ئىشلارغا بۈگۈن مۇشۇ كۈنلەرگە قەدەر نېسىپ بولماي كەلدۇق. بەلكىم بىزنىڭ ئاشۇنىڭغا لايىق شۇ ئىشنى مۇكەممەل بېجىرەلەيدىغان بىر لاياقەتنىڭ بىزدە تېپىلمىغانلىقىنى ئاللا بىلگەچكە، ئاللا بەلكىم بىزگە شۇ ئىشنى ئېچىپ بەرمىگەن بولۇشى مۇمكىن. بىز ئەڭ ئەۋۋەل ئاينىدا ئىشلەپ پۇرسەت يارىتىلسا، قولىمىزدىن نېمە كېلىدۇ، نېمە ئىش قىلالايمىز؟ شۇنىڭغا ھازىردىن باشلاپ ھازىرلىق قىلىش لازىم. بىر ئىنساننىڭ يېتىشىشى، تەربىيەلىنىشى مەلۇم كۈن، ئاي، سائەت پۈتۈپ نەرسە ئەمەس. جەريان كېرەك. ھازىر ۋاقىت پۇرسەت. بەزى ئىنسانلار بىر ئۆمۈر ھازىرلىق ئۆزىنى يېتىشتۈرىدۇ. بىر ئۆمۈر. بىر نەچچە كۈن، يا بىر نەچچە سائەت، يا بىر نەچچە دەقىقە ئىش قىلىپ قالىدۇ. بىر ئۆمۈر قىلغان ھازىرلىقنىڭ پايدىسىدا بىر نەچچە دەقىقە ئىش، شۇ دەقىقە ئىش بىلەن پەۋقۇلئاددە چوڭ شەرەپكە ئېرىشىدۇ ئەمدى. مانداق نەرسە ئۇ. ئۇ كاتتا ھېمىشە قىلىۋەرمەيدۇ. ئەمما ھەر زامان شۇنداق ياخشىلىق قىلالايدىغان بىر سالاھىيەت بىزدە بولۇشى لازىم. بىز دۆلەتتە قاراپ باقايلى. 50 يىل، 100 يىلغىچە ئەسكەرلەپ بارغان دۆلەت. شۇ دۆلەتكە ھەر قانداق خەلقتىن ئالاھىدە ئەھمىيەت بېرىپ، ھەر قانداق دۆلەت. مەيلى مۇسۇلمان بولسۇن، كاپىرسى بولسۇن، كوممۇنىستى بولسۇن، كاپىتالىست بولسۇن، ھەممىسى شۇ دۆلەتنىڭ ئىچىدە ئەڭ ئەھمىيەت بېرىلىدىغان ئادەملەر ئەسكەرلىرى. بەزى دۆلەتنىڭ ئۇ ئەسكەرگە 100 يىلغىچىدەك بىر دۈشمەن بىلەن ئۇرۇشقان پۇرسەت كەلمەي ۋاقىت ئۆتەۋېرىدۇ. ئەمما بۇ يىللار پايدىلانمىغاندىكىن سەل قارايلى دېمەيدۇ ئۇ. نېمىشقا؟ ئاينداق جىددىي ئىش چىققاندا 1 سائەت ئىشلىتىۋالساق بولىدۇ دەيدۇ ئەمدى. بىزنىڭ بۇنىڭدىن كېيىن قىلىدىغان خىزمىتىمىز بۇ خىل ماھىيەتتە خىزمەتتە. بۇ خىل ماھىيەتتە. قولىمىزدىن ھېچقانداق ئىش كەلمەيدىغانلىقى، ھەتتا شۇ تەس ماڭىدىغان تەمەك ئۆسۈپ كەتكەن خىتايدىن بىر سىككە بىر گۆلۈپلا تۇرسام، ئاستا يولنى تاشلاپ مەڭگە ماڭىدىغان ئەھۋالدا ئۆلىمىزدە ھېچقانداق ھازىرلىق يوق. شۇنداق تۇرۇپ، ئىش قىلمايمىزما دەپ پات-پات ياساپ قويغان ئىشلار بار-دە. شۇ ئىشقا ئاللا نېسىپ قىلسۇن، ئەۋۋەل بىر ھازىرلىق قىلدى يا. بىزنىڭ بەزى بالىلارنىڭ خەۋىرى بار. 88دىن باشلاپ دىندا ئوقۇۋاتقان بالىلىرىمىز. ئەسىر بىلەن شامنىڭ ئارىلىقىدا ۋاقىتتا بىزنىڭ مەدرىسىدە تەنتەربىيە دەرسى قاتتۇق. چېلىشتىن باشلاپ، كېيىن بوكستۇر باشقا ئىشلىرىنى. 88 باشلاپ. بىر ھادىسە سەۋەب بولغانتى. ياخشى بىر ئەھلىمى. بىرىنچى قارادىكى ئەڭ مەشھۇر ئالىم بولغان بۇرادەرنىڭ بىرسى. يۇرتىغا بارىدۇ-دە. يۇرتتىن قايتىپ كېلەر ۋاقىتتا ئاپتوبۇستىن چۈشۈپ، بېكەت ئالدىدا مەپە دەپ بىر نەرسە ئات قوشتۇق، تۆت چاقلىق. شۇنىڭدا ئولتۇرۇپ، مەخسۇم ھاجى ئۇكامنىڭ مەدرىسىگە يولدا كېلەر ۋاقتىم، پوچتىخانىنىڭ ئالدىغا كەلگەن ۋاقتىم، بىر ئايال چۈشۈپتىكەن، 5 موشەن بېرىشى لازىمكەن، يېنىدا پۇل يوق. يانچۇقنى ئىزدەشكە قېلىپ قاپتۇ. بىزنىڭ ما بۇرادەر ئەمدى ئەھلىم بولغاندىكىن، خىجىل بولمىسا دەپ، پۇلسى مەن بېرىپ قوياي، سىز كېتىۋەرسىمەن دەپ، 5 موشەننى بېرىپ قويغىلىق ئەمدى. بۇ ئالىم بۇرادەر. ئايال ياخشى، ئۇ ئايال رەھمەت دەپ كېتىگلىك. ئان مەپىدە ئولتۇرغان ئىككى-ئۈچ كوچىنىڭ بالىلىرى. ئا بۇرادەرنىڭ باشقا ناھىيەدىكى ئۇقمامدۇ ئەمدى؟ سەن باشقا يۇرتلۇق تۇرۇپ، بىزنىڭ ناھىيەدىكى ئاياللارغا سەن پۇل بېرىپ قويامتىڭ دەپ، ھېلىقى بۇرادەرنىڭ كۆزىگە كىرىشىۋېلىقلىق ئەمدى. ئا بۇرادەر چوڭلاپ ھېچكىم ئۈزۈلرەك گەپ قىلىشىپ باققايدىم ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭ باشقا نىيىتىم يوق ئەمدى، پۇلىسى يوق ئىكەن، ئۇنتۇپ قالغان بولغان، شۇڭا بېرىپ قوي دېدىم دېگەندىن كېيىن، كۆزگە كىرىشىپ بارسام، ئىككىلەننىڭ ئالدىغا كىرىپ قېچىپ كېتىۋاتقىنىنى بىرەيلەن كۆرۈپ ماڭا دەپ كېتىدۇ. ناھايىتى ئېغىر كەلدى ماڭا. ئەڭ ياخشى ئوقۇۋاتقان بۇرادەرنىڭ بىرسى. كوچىدا ئىككى دانە نان قېپىنىڭ ئالدىدىن قېچىپ كېتىشكە مەجبۇر بوپتۇ-دە. بۇ قېچىپ كېتىشكە مەجبۇرلىغان ئامىل نېمە دېگەن نەرسە كاللامغا تەسىر قىلىپ، بالىلارغا، بىز ئەسىردىن شامغىچە دەرس ئوقۇمايمىز بۇنىڭدىن كېيىن، دەپ شۇ ھەدىسنى ئاڭلىغان كۈندىن باشلاپ، چېلىش، ئانچە-مۇنچە مۇشتلاش، باشقا كىنو دەرس ئۇستاز بوكسېرچىلىقنى ئۆگىتىپ، سەن ھەر قانداق ئىشنى قىلالايدىغان، ھېچكىم گەپ قىلسا گېپىگە گەپ بىلەن، قول كۆتەرسە قول كۆتۈرۈپ ئەدەپ بېرىدىغان مانداق ئادەم بولۇشۇڭ لازىم، دەپ، شۇ مۇناسىۋەت بىلەن بالىلىرىمىز 90-يىللار ئۇ ساھەدە ئايرىم مەكتەپ ئاچقان يېتىشتە ئۆگەندۇق. بىزنىڭ شۇ ۋاقىتقى پىلان، بۇنىڭدىن كېيىن بىزنىڭ مەدرىسىدە ئوقۇغان بالىلار ئەڭ ئاز بەش ئادەمگە تەڭ كېلىشى لازىم دېگەن تەلىپىمىز بار. جىسمانىي جەھەتتىن ياخشى گەپ بىلەن ئوڭشاش لازىم بۇنى. ياخشى گەپ ئۇنىمايدىغان ئىنسانلار بار. ئۇنىڭغا تەنقىد، ئانچە-مۇنچە ئەدەپ لازىم. سەن ئەدەپ بېرىش ئۈچۈن ئەدەپ بېرىدىغان ئادەمنىڭ پۇت-قولى مەغدۇر لازىم. شۇ مەغدۇرنى يېتىشتۈرۈش ئۈچۈن ئاينداق چېنىقىش لازىم بولىدۇ. ئەجەبا كوچىدىكى ھاراقكەش، قىمارۋازلىق چېنىقالايدۇ، دىندا ئوقۇغان نېمە ئىش قىلالمايدۇ مانا؟ شۇڭا بۇ ئىشنى ئەمەلىيلەشتۈرگەنتۇق. 90-يىللاردىن كېيىن شۇ تەنتەربىيەدە ئوقۇغاندا بەزىسى بارمۇ سورۇندا؟ 88دىن باشلاپ بۇنى يولغا قويغانتۇق. بەزى جامائەتلەر مۇسۇلمانلارنى، ياشلارنى تەربىيەلەش جەريانىدا جىسمانىي جەھەتتىن ياخشى يېتىشتۈرۈش لازىم، ئالاھىدە شەرت قىلىقلىق. ئاللا رازى بولسۇن، ناھايىتى ھېكمەتلىك ئىش. جىسمانىي جەھەتتىن تەربىيەلەشنى شۇ جامائەتنىڭ ئىچىدە يېتىشتۈرۈۋاتقان بىر پىرىنسىپ بېكىتىگلىك. ئاينداق بولۇشى لازىم. ئەسلى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى ئىكەن-دە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ھەتتا مەسچىتنىڭ سەيناسىدا ئاينداق چېلىش، نەيزىۋازلىق ھەر مەشىق قىلىقلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم تەۋھىدنى دەۋەت قىلىقلىق، ھەم ئىلىم ئۆگىتىگلىك، ھەم جىسمانىي جەھەتتە يېتىشتۈرگۈلۈككى. مەسچىتنىڭ سەيناسىدا. ئەمما مەئەلئەسەپ بىزنىڭ دەۋرىمىزگە كەلگەندە، يۇمشاق دەردى يوق سۈننەتلەر ئەمەل قىلىنىپ قىسمەن. مۇنداق سەل جاپا، جىسمى ئېغىر كېلىۋاتقان قىز ئاشۇنداق قەپ قىلىقلىق. ئان بىر نائەھلىنىڭ ئالدىغا كەلگەندە تىكىلىپ قارىيالماي تۇرىدىغان گەپ ئان. ئۆزى ئىشەنچ بولمىغاندىكىن. تەبىئىي ھېچكىم مۇشتلىشىپ باقمىغاندىكىن زادى قىلالمايدىكى بۇنى. قىلىپ كۆرمىگەن ئىشنى. شۇڭا بۇ ساھەدە بىز ھەر قانداق ئىشقا ئالدىن تەييار تۇرۇشىمىز لازىم. ھەر قانداق ئىشقا. شۇ قېرىندىشىم، بىزنىڭ قېرىنداشلارغا ئەڭ ئاخىر تەكرار ئەسلىتىدىغان نەرسە، ھەممەيلەن ياش بۇ يەردە. ھەممەيلەن پۇرسەتنى قولدىن بەرمەي، مەيلى باشقا ئۆگىنىشتە ھەر قايسى ساھەدىكى ئىلىمنى بولسۇن، ھەر قايسى شەكىلدە تىلنى بولسۇن ۋە جىسمانىي جەھەتتىن باشقا تەنتەربىيەنىڭ تۈرلىرى بولسۇن، نېمە ئۆگەنسەڭ، بىر نەرسە ئۆگەن يا، بۇ ۋاقىت بىكار كەتمىسۇن. مەن بىر يەرگە بارىپ قايتامدىم دەپ ئايلاپ، يىللاپ بىكار تۇرۇپ قاچىلاڭدۇ. بىر نەرسە ئۆگەنسەك، بىر يەرگە بارساقمۇ ئەسقاتىدىغۇ بۇ. زىيىنى يوق. شۇ مۇشۇ مەسىلىگە كەلگەندە، قېرىنداشلارنىڭ مەيلى مەلۇم بىر ئۆزۈرلەرنىڭ تۈپەيلىدىن، بىر ئېھتىياجىدىن باشقا بىر ئورۇندا كېلىپ تۇرۇۋاتقان قېرىنداشلار بولسۇن، مەيلى خىزمەت كۈتۈپ تۇرۇۋاتقان قېرىنداش باشقا ئادەم، ھېچقانداق بىر قېرىندىشىمىز ۋاقىتنى قولدىن بەرمەسلىك كېرەك. راست بىز ئۆلۈمدىن قورقۇتقان بولساق، پۇرسەتنى قولدىن بەرمەي، ئۆزىمىزنى ھەر قايسى جەھەتتىن ياخشى يېتىشتۈرۈشىمىز لازىمكەن دېمەكچى. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. طلع البدر علينا من ثنيات الوداع. وجب الشكر علينا ما دعا لله داع.